السلام علیکم میرے سوہݨے، میرے سانولے، او میرے سلوݨے، او میرے مٹھائی دے ڈبے۔ اڄ جانور ݙیکھو سئیں، ماشاءاللہ۔ اے دیہات دے جانور ہن وے، صحت مند۔ اللہ نظر بد توں بچاوے۔ اے سئیں خالص گھاہ، خالص خوراک لڳی پئی ہے تے ماشاءاللہ اے صحت مند جانور ہن۔ اللہ تعالیٰ ول انہاں کنوں خالص دودھ عنایت فرمیندے۔ ول دیہاتی ایویں نہیں دھپ اچ کماندے، ٻنے ایویں نہیں پٹیج ویندے، پاݨی ایویں نہیں جھلیج ویندا۔ کوئی شہری آ تے تاں پاݨی جھل ݙکھاوے، ٻنے پٹ ݙکھاوے۔ اے ݙیکھو سئیں، اے ٻکریاں ہن وے سئیں۔ انہاں ٻکریاں دے تہاکوں ٻال ہی ݙکھیندے سے۔ باقاعدہ اے ٻکریاں ٻال رکھیندے ہن اپݨا، شادی شدہ ہن۔ اے ݙیکھو سئیں، اے ٻکریاں دے ٻال ہن وے۔ اے حالی چھوٹے ہن وے، 3، 3 مہینے، 4، 4 مہینے دے ہن۔ اے جیڑھے سال دے تھئے تاں کیا ہی بات ہے، ماشاءاللہ، 2، 2، 2.5، 2.5، 3، 3 لکھ دے ونڄ تھیسن۔ ماشاءاللہ سئیں، ماشاءاللہ۔ اے جیندے ہن، اللہ سلامتی عطا فرماوے، اللہ نظر بد توں بچاوے۔ ٹھیک ہے سئیں، ملتے ہیں بریک کے بعد۔ اللہ حافظ۔